دونك نبداو مع بعضنا ديكومبوزيسيون. ديكومبوزيسيون نلقاوها جينيرالمون باش نعملو بلوتو ديكومبوزيسيون يلزمنا اون سو كونسونطر على البارتي هذايا، البارتي اللي بالاحمر انكادري. دونك نقراوها نقراهم بعضنا. ديكومبوزيسيون تو دابور هي لو فيت باش نحطو ان بروغرام، لو بروغرام برينسيبال كاين هنا سوا ديزون، ونحطو chaque sous-programme où on les relie par des traits. Donc نبداو نحطو le programme principal ونبداو نقراو. Donc, pour obtenir le classement final des 5 chansons, on a dit, suite à la participation d'un nombre donné des auditeurs de la station, on se propose d'écrire un programme qui permet de remplir un tableau T1 par les 5 titres de chansons. Des chansons. On peut dire que les parties هذيا نعملوها في ce programme. D'accord. كي قلنا هنا remplir معناها on va saisir les titres SMI les chansons في التابلو هذا. saisir معناها l'utilisateur هو اللي باش يكتبهم. دونك لهنا نستحقوا par exemple un sous-programme saisir. ce programme saisir هذا شنو اللي باش نحطوا فيه؟ باش نحطوا فيه الرمبليساج تاع التابلو. نحط فيه هنا je vais le décrire لهنا. نحط فيه الرمبليساج تاع التابلو وباش نحط فيه نكمل نقراو. Donc, on a sachant qu'un titre est composé uniquement par des lettres alphabétiques et des espaces, mais إلا قاعد يفسر لك في des contraintes معناها في des conditions كيفاش يلزم اسامي les chansons. Donc, saisir le nombre n de participants avec n compris entre 5 et 100. لهنا فما شكون يحب soi-disant هذا يسميها saisir 1 ولا saisir T1 ويعمل un autre sous-programme يسميه saisir n ولا saisir 2. انا c'est un peu déconseillé بالنسبه لي انا خاطر الوقت نتاع الاكزامان شويه ولا ساعه ونص. الكتيبه في الاناليز وفي لي الغوريثم نتاع لي سو بروغرام تشد un petit peu de temps. donc avec علاش il vaut mieux réunir des tâches مع بعضهم كيما لي سيزي هذو مع بعضهم. إذا كانوا bien sûr نجمو on les réunit. sinon كان logiquement يلزمو يكونوا séparés il faut les séparer. donc في الكلام تاعنا حنا هذا سيزي وهذا سيزي. donc أنا نشلمهم في ce programme واحد اسمه saisir. donc نكمل نهز هذايا juste pour l'explication. هذايا on va saisir le nombre n. هذوما زوز فين في ce programme saisir. donc voilà هذايا ce programme الأولاني اللي اسمه saisir وهذوما لي رول وهذايا الرول نتاعو شنو باش يعمل ce programme saisir. donc نحط لها كادر تزينها شوية. on continue. Générer un tableau T2 représentant les scores des 5 chansons en ajoutant 3 points au score des chansons si le nombre et ainsi de suite. donc l'année on a un sous-programme واحد آخر أنا بالنسبة لي أنا باش نسميه générer. donc نهبط هكا فيها شوية générer باش نحطو في l'emplacement هذا. alors هذايا générer شنو باش يكون فيه؟ قلنا générer باش يكون فيه الجينيراسيون تاع التابلو T2 c'est-à-dire l'emplissage automatique. تاني نقول اوتوماتيك مش معناتها او هازار. اوتوماتيك معناها البروغرام هو اللي باش يعبي لنا التابلو T2. donc هذايا générer un tableau T2. هذايا la première tâche نتاع ce programme généré. نشوفوا عندنا un autre tâche. نكملوا نقراو. générer un tableau T2. نعاودو نقراو générer un tableau T2 représentant les scores des 5 chansons en ajoutant 3 points au score de chacun si le numéro qui lui correspond a été choisi par un participant. لهنا générer يقولها explicitement يقولها بالواضح de façon واضحة. saisir يقولها بفاصون واضحة كيف le remplir. par contre الشوا نتاع les participants يقولها في سياق جملة. donc هذايا juste كيما disons astuce ما نعرفش astuce تتسمى ولا
مي ما قالهاش كما قلنا اكسبليسيتمون بفاسون واضحة. احنا نفهموها من سياق الكلام. يلزمنا نعملو الفاريابل نتاع الشوا هذايا كي va contenir le choix des participants. يلزمنا زادا كيف نقراو حسابه في لي سو بروغرام. انا باش نحطو في مع سو بروغرام جينيري على اساس كل ما كيفاش احنا اون فيت باش نجينيريو التابلو تي 2 ناخدو شوا. نشوفوه ناخدو شوا نشوفو النيميرو نتاع النيميرو نتاع الشوا هذاك. نشوفو الشوا هذاك اكوا كوريسبون كيل شونسون ونزيدو ونبداو نعبيو في التي 2. دونك هذاك علاش الشوا نحطوه مع جينيري. فوالا نزيدو نزينوها شويه. فوالا نكملو نقراو. Donc, elle a été choisi par un participant. Ce numéro est un chiffre allant de 1 à 5. L'année a fait ma vérification représentant le placement de la chanson dans le tableau T1. Afficher le classement des chansons. Donc, l'année a ce programme d'affichage. Donc, ça met par exemple afficher. L'année a remarqué يستعمل des verbes يعني saisir, générer, afficher. نجمو زادا نستعملو اسامي des noms كيما saisie, génération, affichage. Mais juste انا بالنسبه لي انا juste il faut qu'il soit cohérent. كي نستعملنا des verbes نخليو كلهم des verbes. كي نستعملنا des noms نسميهم كل des noms. Ou bien peut-être في des cas particuliers انتي والكا. Donc on a affiché le classement des chansons avec علاش في الديسكريبسيون تاع ce programme هذايا باش نحطو فيه. je m'excuse. Donc نحطو afficher le classement des chansons. Donc اللي بالازرق هذوما هما اسامي لي سو بروغرام. هذايا جوست جو ديكري انا الرول نتاع شاك سو بروغرام شنو يعمل. نكملو نقراو. Donc, afficher le classement des chansons, comme indiqué dans l'exemple ci-après, en commençant par le titre de la chanson ayant le plus grand score. L'année où on remarque qu'il y a les titres de les chansons. Ou bien sûr, on trie avant, on a le tri, les titres de les chansons. ومن بعد نعملوا الافيشاج. دونك لهنا باغ هذايا استيوس واحده اخرى. مش معناها وقت اللي يعطيك دي بوان معناها لي سو بروغرام يبداو منظمين ورا بعضهم. سو بروغرام رومبلي ومن بعد سيزي ومن بعد جينيري افيشي. شوف لهنا باغ اكزومبل افيشي يحكي لك على الافيشاج بيان سور ويزيد يحكي لك امبليسيتمون فاسون ستادير فاسون ماهيش ديريكت. يحكي لك امبليسيتمون على ان اوتر سو بروغرام اللي يعمل لك التري. دونك كيفاش عرفناه؟ قالك en commençant par le titre de la chanson ayant le plus grand score. تعرفوا من السياق نتاع الفراز. دونك قال لي à noter قلنا que les chansons ayant un même score هذاك juste il décrit معناتها في الافيشاج كيفاش لازم يكون. دونك لهنا احنا on s'intéresse على الفراز هذايا اللي تخرج لنا يلزمنا عندنا un autre sous-programme. Ce programme هذا سميتو أنا trier والرول نتاعو trier les chansons et les scores. هنا قلت trier les chansons et les scores علاش؟ خاطر احنا عندنا en fait on a deux tableaux T1 و tableau T2. إذا كان ننظموا en fait احنا نحبوا ننظموا les scores نتاع les chansons. ما نجموش ننظموا التابلو هذايا on trie ce tableau là ونخليو الاخر ماهوش منظم. دونك هذاك علاش احنا باغ اكزومبل كي باش نحطو 12 هي الاولانيه خاطر هو عنده اكبر سكور. لازمنا اوتوماتيكمون الاسم نتاع سو بروغرام هذاك يمشي زادا كيف البوزيسيون الاولى. هذاك علاش انا سميت لهنا كتبت الرول نتاع سو بروغرام تريي لي شانسون اي لي سكور. لي شانسون نقصد بها اسامي لي شانسون و لي سكور بيان سور نقصد بها les scores en fait tableau T2.
Donc là on va trier le tableau T1 ou le tableau T2 ensemble. Ok, qu'on a une décomposition.